بسم الله والصلاة والسلام على رسول الله. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة. Normalement صاب les joueurs اللي يكونوا titulaires. ومن بعد كي تحط هذا الفريق تاع deuxième mi-temps بعموره وبلايلي، تحطوا غدوه مع l'équipe africaine اللي راح يلعبوا معاها، كاين فرق بين la Suède و l'équipe adverse africaine هذيك، ونلعبوا ب un rythme pareil، نجمو نجوزو en Coupe du monde ونجوزو لاباس علينا. من بعد bien sûr il faut bien réfléchir la Coupe du monde مع من طيح باش تشرف، باش تلعب une Coupe du monde تشرف، و une Coupe d'Afrique اللي في المغرب، تلعب في المغرب. انا قلتها ونزيد نعاودها، impossible، presque impossible باش نديوها، لان اي بلاد اللي تلعب تروسو في بلاد تلعب Coupe d'Afrique généralement تديها كاع، pratiquement les pays africains قريب كاع، à part مصر صرات لها معنا هذيك لان on était meilleurs ومصر. اخر مره يعني Côte d'Ivoire. نعم، donc الصح اني قلت لك صاب normalement هنايا الفايده découvra بلي كاين des joueurs اللي يكونوا بلايصهم، donc و d'autres لازم نتبادلوا البلايص كما يقولوا، واحد يولي remplaçant. ضيعوا وشوف، première mi-temps بن ناصر out، ما كانش، faut reconnaître. بوداوي سيا يدور mais ماشي كيما مداري، donc le milieu terrain وعوار parfois تنساه، parfois كيف كيف. Deuxième mi-temps دارت، انا عطيتك l'explication، عطيتك علاش دخلوا. شوف لي دخلوا، دخل شايبي، مازا، بن طالب في الوسط. كي تشوف شايبي ومازا كش يلعبوا، c'est des joueurs qui réfléchissent offensif، des techniciens، فهمني؟ بن طالب il est porté vers l'avant بصح يولي يدافع، mais هاد زوج يلعبوا، و les milieux terrain كي يكونوا des milieux اللي يلعبوا وعندك les arrières latéraux يلعبوا معاك، donc يولي عندك milieu terrain تنجم تقول قوي، خاطرش la meilleure défense c'est d'attaquer يا اخي، فهمني؟ الاولى لا. تنقل الضغط للجهه المقابله. Bien sûr، bien sûr. شفنا البالون ما يروحش، يحكمها شايبي يعطيها مازا، يعطيها البن طالب، ولا الكره تجري تروح عند عطال منا ما يتنوري ملي. كي يكون البالون يجري الوسط هو اللي يحرك كل شيء، تتحرك الامور و les arrières latéraux يلعبوا، تتحرك الامور، فهمني؟ هذه اللي خلى الفرق، tandis que كانت بن سبعيني، حتى قل بن سبعيني، بن ناصر كان يراتيسي بكادو كيجيب les balles pratiquement شويه un peu plus القدام على بن طالب الماتش اللي فات، فهمني؟ وحنا مش ما نحتاجوش هذاك الشيء، احنا نحتاجو milieu اللي يكسر les lignes، اللي يروح، فهمني؟ من بعد كي دخلوا هادوما داروا la différence هذه داروها. ولكن هنا علاش la deuxième mi-temps elle est importante لينا حنا؟ Parce que لحقنا وين ولينا، ماركينا 3 buts وراتينا pas mal de buts، وعندنا deux joueurs اللي في المستوى، عمورة وبلايلي absents، فهمني؟ وثاني نصبنا بونجاح jusqu'à présent ويدخل، انا ننصحه يحبس، يسكت، حتى l'entraîneur قال له اسكت، انت تعيط، انت دفعت la défenseur من بعد تعيط. لا لا، بونجاح تا concentrer روحك في le jeu، في اللعب، في les buts، concentrer روحك لتماتيك خويا، فهمني؟ La preuve كان ينجم يماركي اليوم، mais tellement il était surexcité، je pense que حاب يماركي. كي تحب هذيك بار ما تماركيش هذيك خلاص، parce que ما راكش مكونسونطري الاهداف. يعني.